ہاں، اے گل پوائنٹ لی ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم جی، امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو۔ تقریباً صبح صبح ٹائم آتا ہے، صبح مطلب سرگی نا ٹائم، ٹھیک ہے، ولاگ شروع کر لیا۔ دسنے آں کچھ جلے کیا سسٹم ہے، کیا صورت حال ہے۔ گڈی شڈی آئی چکی ہے، حسنین صاحب بھی آئی گئے۔ بسم اللہ الرحمن۔ آئی جاوے۔ اللہ حافظ۔ آئی جا، آئی جا۔ السلام علیکم۔ السلام علیکم۔ استاد جی، حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ہی؟ بسم اللہ۔ حسنین صاحب، بیٹھو۔ اگے آؤ، اگے۔ انہاں نے جی اگے، تساں اگے۔ بڑے بندے سے، میں آخنا اگے سوہنے لگو جی، تے چلو۔ بسم اللہ۔ میں سے کال مارنا سا ہن۔ میں بھی راتی استاد صاحب آخیا سا نا، نمبر دیساں نا، تو نمبر کوئی نہیں گیا۔ اچھا۔ اپنا خوبصورت سنڈل بازار، ماشاءاللہ۔ سرکھی پٹرول پمپ۔ فائنل جی اساں پہنچی گئے آں بھینو بھرو سرکھی پٹرول پمپ ہے پر۔ اتھوں ہن بوانا پٹرول شٹرول، تے پھر اس کے بعد ہی نکلنا ہے اگے۔ ساڑا سفر شروع کرساں اساں، تساں کی دساں انشاءاللہ اگے جڑی ویڈیو۔ حسنین صاحب تھے ہو پورے؟ سفر کیسا ہوئی رہیا؟ ٹھیک ہوئی رہیا۔ پریشان دسنے ہو جی اج۔ کیا ستے اٹھی گئے ہو تاں لگنے ہو۔ تساں آخنے میں ایک دہاڑا اس طرح جاساں جی، چھوڑ۔ یار سوچیا کرو نا، یہ چیز سوچنے والی ہونی ہے نا جی۔ ہور کوئی بندہ بہت سوچنا جانے بارے، اس نے بارے جا کوئی نہیں سوچیا۔ ہاں، یہ پھر میں جاساں، اے گل آئی ہے کہ حسنین صاحب یار، اس وجہ سے پریشان ہے، فرنٹ سیٹ نہیں لبھی۔ نہ، نہ، نہ۔ ہاں۔ کل جانے نا، گھر جانا، آخو جی، میں فرنٹ سیٹ نہیں بہنتا۔ ہاں۔ پکی گل ہی نا۔ وہ دور گیا آیا، بچے نورا کرنے ہونے تھے۔ ہلا۔ بڑے آ گئے۔ اے وی گل ہے، پوائنٹ دی ہے۔ ویسے جڑے افسر بندے ہونے، بہنے ہمیشہ پچھے ہے۔ بتھیرے منتاں کیتیاں، آخیا جی نہیں جی نہیں، میں بہنا ہے پچھے ہے، پھر میں ہن کیا کری سکنا جی؟ پریشانی ہن کا پتہ کس وجہ سی ہے نے؟ اور کوئی پریشانی نہیں، وجہ جانی سکنے اساں؟ نہ، جانی سکنے۔ چاہ شاہ پیے یا گھر جے پیسو؟ گھر تکنے آں، اگے۔ اے کوئی سسٹم ہونا۔ اے جڑا بیان تکنے آں، اشارہ سمجھی جو اے جلیاں پینی اساں۔ باقی معاملات کچھ اس طریقے نے ہے کہ استاد لوگ گئے ہیں پٹرول شٹرول لینے، ڈیل مارنے واسطے باہر۔ اساں بھی کھلتے ہیں پٹرول پمپ ہے سرکھی، ٹھیک ہے۔ چیک کری سکنے ماحول معاشرہ، ماشاءاللہ۔ اے سرکھی پٹرول پمپ دے۔ اساں اتھوں نکلنے آں ہن، اللہ کی یاد کری تے پھر سونا ملنے۔ ایک چیز بنے یاد نہیں، تساں چینل سبسکرائب نہیں کیتا ہونا، جنہاں بھیناں بھراں سبسکرائب کری نے، ویڈیو لازمی شیئر کرنی ہے، ٹھیک ہے؟ ہاں، سفر شروع کر لیا۔ حسنین صاحب، گرنڈی ہے نا یہ؟ جی۔ تکو ہاں، ماشاءاللہ۔ ہائے ہائے۔ میں پوچھی۔ سکا ہائے ہائے کرو۔ کیاں جی؟ کنسانا جی، انشاءاللہ۔ کدوں؟ جڑا پیسے دیسو تساں، جڑا چاہیے۔ پیسے۔ اے تو کون؟ ہن لڑائی کرنا نا جی۔ اے دیو۔ آنا۔ اے چنگی مذاق ہے، 100 روپے نی گارنٹی لبنی ہے نا۔ ادا کار ماڑے 15، 20 کھلتیاں ہون۔ کینڈی لبھی جانی ہوسی، گارنٹی نہیں لبنی۔ کینڈی بھی لبھی جا، واقعی کینڈی لبھی جانی ہوسی۔ چلو جی، حسنین صاحب پیسے ایسے دینے ہیں۔ ادھارے دیو نا، اگر میں تساں کتنے اگر بس 70، 80 لاکھ روپیہ میں دو گارنٹیاں چاہیے ساں۔ ہاں، ایک تساں تے ایک اپنے تے۔ یہ والی نا۔ بس ٹھیک، بس ٹھیک ہے، پھر تیار ہے۔ یہ گل ہے نا، گارنٹی چسکا بھی جانا ہے۔ استاد جی، گارنٹی ہے نا؟ نہ جی، ہونڈا ہے۔ ہونڈا، او، یارا۔ کیا قسم ہے حسنین صاحب، ہاں، رہن دیو جی، چھوڑو جی۔ استاد ہونڈا آئی اڑی۔ قیمت اس کتنی ہوسی اس نی؟ قیمت اس وقت ہوسی ایسی کوئی 50، 55 لاکھ۔ اساں 70 لاکھ نی دو گرنڈیاں گھن لے سی تے یہ 50، 55 لاکھ نی ہونڈا ہوئی گئی۔ چلو جی، باقی ہن کیا ہوئی سکنا، سفر شروع کر لے۔ جی پہنچے ہاں ہوٹل پر، بسم اللہ کرنے ہاں۔ چاہ شاہ ہن پیساں، بہنے ہاں۔ اپے سوہنی جی ترے چاہ تے نال کوئی بسکٹ شسکٹ چلسن یا واپسی پر سارا کی چلسی۔ جس طرح مرضی۔ اصل اگوں نال کے ترے چاہ سوہنی جی۔ بسم اللہ۔ جی کیک جی ایڈوانس نہیں آئی، تے چاہ کونی آئی۔ وہی سوچنے ہیں کہ کیا آ جائے۔ کیک ایڈوانس آئی گیا ساڑا۔ چلو پانی تے پینے، پانی پیا جی۔ ایک منٹ، پہلے صاف گلاس تکن دیو پہلے۔ سارے ہتھ پے۔ پانی تے پی آنا جی، بسم اللہ کراں۔ ساڑے ایک استاد ہور گئے سے باہروں، جا کونی مڑے، پتہ نہیں۔ کوئی نہیں مڑے نا۔ اوہ نہیں مڑے جی۔ چاہ بھی آئی گئی جی، دیکھو جی۔ چاہ آئی گئی، مہربانی، شکریہ۔ ہاں، سوچنا سا میں کہ کیا پتہ نہیں کیا ہونا۔ بسم اللہ۔ چلو، استاد ہور بھی آ گئے۔ ساڑے استاد ہور بھی آ گئے۔ رکھو جی، بسم اللہ۔ استاد جی، تساں انتظار ہوئی رہیا سا، میں اگر گوی نہ گئے ہو۔ جی؟ اے تو اتھوں ڈر آ، اتھوں کون سا؟ اتھوں میں ہونا کیا ڈر آ؟ گوی نہ جوگ رہے۔ جی؟ او کون جی اغوا کری گیا پھر؟ بسم اللہ کرو، کیک چکو، پھر سفر شروع کراں اپنا۔ فائنلی بھینو بھراؤ، چاہ شاہ پیتی ہے، نال کیک شیک چلے، یعنی کہ تساں آکھی سکنے ہو ہلکا پھلکا ناشتہ بھی ہوئی چکیا ہے۔ تے ہن نکلے ہاں۔ پاپے کیا حال ہے؟ ٹھیک ہی ہونا سر، ٹھیک ہی؟ اور سناؤ، کدھر گئے یا کدھر جلے ہو؟ اچھا، ہسپتال ادھر جلے تساں بھی، اساں بھی ادھر جلے۔ بسم اللہ کرنے ہیں جی۔ ٹھیک ہے جی، میں آنا سا بڑے بندے ادھر اگے سوہنے لگنے سے، پر اے آ کہ چلو۔ نہیں، نکا مننا، ہن میں کیا کری سکنا؟ بسم اللہ کرنے ہاں۔ استاد جی۔ جی، جی۔ ہیٹر جا بند کری اوڑیا، کیاں کہ ہن میں ناشتہ شاشتہ بھی کری آں، تے ہن صحت دی بڑی ڈاڈھی ماڑی خراب۔ تے باقی ہن سفر شروع کرنے آں، اللہ یاد کری تے۔ حال ایک جا کھلانے تے نماز پڑھنی بس۔ بسم اللہ۔ فائنلی بھینو بھراؤ، اساں کوئی سٹے ایک جا کیتی ہے، مطلب اے کھلتے ہاں، کیونکہ پار سامنے تکی سکنے مسجد ہے۔ تے اساں پڑھنی ہے نماز فجر۔ اساں آخیا کہ سب سے جیہڑا ضروری کم آنا نماز لایا، او کری تے اتھوں نکلنے آں، پھر جلے تساں اگے ملنے آں۔ اج کس نے بسم اللہ کرو، چپلاں تے باہر لانیاں پینیاں۔ کیا سین ہے؟ چپلاں اتھا لانیاں پینیاں۔ نماز پڑھی تے بھینو بھراؤ، فائنلی اساں بہنے گڈی کی۔ سفر ہن ہوسی یار، گڈی کھلایا وا۔ صحیح لمحہ جی، آئی گل جی۔ ہن کوئی گڈی کھلانی تے نہیں نا اساں۔ ایسا جی؟ لوڑ تے نہیں۔ حالا لوڑ تے کونی ہے، ویسے کوئی مجبوری بنی جائے تے حالا دی گل ہی۔ دعا کرو کہ سفر ٹھیک گزری جائے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، گڈیاں نی لین لگی چکی ہے۔ Welcome to Islamabad International Airport. اس دی پہلے تساں تکو ہن نظارہ ماشاءاللہ صبح صبح نا۔ جی، جی، اپنا ایئرپورٹ تے میرپور ہونا تھا۔ ہاں۔ تے اتنی ہستالی نہ ہونا فون۔ اچھا۔ یہ گل ہے، رامین والا اچھا ہوئے، رامین والا تو پک کراں۔ اتھا اچھا ہی رامین والا۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ چیک کری سکنے، چیکنگ شیکنگ ہوئی رہی ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ پہنچی ہے جی۔ Welcome to Islamabad International Airport. اتھے اگے فوجی اساں دا وی پارکنگ۔ اے اس آ خوب محنت کیتی نے، چنگا ایئرپورٹ بنایا جائے، ماڑا ایئرپورٹ نہیں ہے۔ ہاں، ایئرپورٹ تو ٹھیک۔ کیا واری یہ ماشا جی پانی کھلتا۔ ہلو۔ چلو جی، اللہ کرے اگے دفعہ کھلا تو ٹھیک آ۔ یہ گل ہے۔ سارے ایئرپورٹ نہیں کرنے تو ہی نے۔ ہاں۔ نیواں نیواں بندہ آنا میں۔ اولا چونا ہونا تھا نا جی، اولا تو اساں ویڈیو تکنے ہونے سی نا، اولا آئے کونا پر ویڈیو تکنے رہے ہیں۔ میں تعریف کر رہا سا جی، تکو کتنا خوبصورت ہے، تساں پرانیاں چیزاں یاد کرانے، دل نہیں کر رہا تعریف کر رہے نا جی۔ نہیں، ماشاءاللہ جی، ہن چنگا کم ہویا وا اس نے پر۔ محنت کیتی گئی ہے، تکو جی۔ یہ کتنے سوہنے سوہنے بوٹے لائے نے، چھامے نے بوٹے ہے۔ باقی تقریباً چھامے نے، کوئی پھلاں شلاں نے تھے تھوڑے بہتے۔ تے سارے معاملات تساں تکو نا جی۔ اتھا ہن تھکی گن سننا بوٹے نہیں تکنے نہیں۔ ہاں، یہ گل نہیں، اتھوں انٹری ہوسی ساڑی اندر، اس کے بعد یہ کہ پہنچی جاساں اساں ایئرپورٹ پر، ٹھیک ہے۔ ہم مسافر، تم مسافر۔ آئے، ہم مسافر، تم مسافر، الوداع، الوداع، بسم اللہ الرحمن الرحیم۔ اے لساں جاسو لساں۔ صابو کھولو۔ کھولاں صابو۔ اوئے، اوئے، اوئے۔ سر، کھولی سکنے ہو؟ اچھا، باہر یا بعد ہی سو۔ چلو، اساں تھوڑی دیر ہی چلو، بہو۔ میں اتنی دیر ویڈیو بنائی نا۔ فائنلی، فائنلی، الحمدللہ، الحمدللہ پہنچی گئے ہیں جی اسلام آباد انٹرنیشنل ایئرپورٹ پر، ٹھیک ہے۔ باقی ہن جلدی جلدی لائی وی ہے، سردی کافی زیادہ آئی گئی ہے جی۔ تقریباً اللہ یاد کرنے کرنے پہنچے ہیں اتھے۔ تقریباً صبح 7 نا ٹائم ہے، موسم چیک کرو، ماشاءاللہ بڑا پیارا۔ پارکنگ نمبر 18، گڈی ساڑی آ کھلتی ہوئی، ٹھیک ہے۔ ہن جلنے آں، اج فیملی چوں کوئی بندے انگلینڈ سی آئی رہے آ، ٹھیک ہے، انہیں پک کرنے آں، تکنے آں کیا صورت حال ہی ہے۔ جے اگر ویڈیو بنتی ہے، پھر چیک کراساں، نہ بنتی ہے تو پھر واپسی پر انشاءاللہ، کیونکہ جہاز اچھنے کی تقریباً کچھ چند اک منٹ رہی گئے، ٹھیک ہے۔ اس نے دوران اساں پہلے مرضی ہے کہ اتھا کیا جاساں، تھوڑی جی ویڈیو شیڈیو بنائی نا، تے پھر اے آ کہ پھر کیا ویڈیو دساں، ٹھیک ہے۔ رولا اے آ سارے سی بڑا کہ اساں آنے سے آں کہ جلدی جلدی پہنچاں، پر تھوڑے جے لیٹ ہوئی گیا، پر اجے بھی کوئی ٹائم ہے یا ظاہری گل سامان شمان کلیئر کری تے اتنی دیری کی اچھنے نا، اتنی دیری کی اساں ٹرساں، انجوائے کرساں۔ ساڑی مرضی کہ تقریباً ادھا گھنٹہ پہلے اچھاں، پر اساں پہنچے ہاں 10، 15 منٹ پہلے۔ لیٹ جلدی بندہ ہونا رہے۔ ایک دھیاڑا اسی جی فیضل میں جانا اساں جی حسنین صاحب، حسنین صاحب چھوڑنے واسطے۔ ایک دھیاڑا تو چھوڑنے جانا ہونا میں۔ ہاں، چھوڑنے تے جلیا ہونا تھا جی، ہاں۔ ہاں، تساں جلو، میں پیچھے رہا۔ تم مسافر، میں مسافر۔ انٹرنیشنل ایئرپورٹ دسنا وا اسلام آباد نا۔ شیخ صاحب، اللہ نے حوالے۔ اللہ نے حوالے۔ زندگی رہی پھر ملساں۔ جہاز کتنے بجے؟ 7 بجے۔ جہاز تکنے جلتا جی۔ یہ آنے جی۔ کیا آنے جی؟ جہاز تھلے نا، تیرے نال۔ آ جہاز تھلے ہونا دینا۔ نکے ہونے شوق ہونا سا، ہن مریا ہوا تھیا ویسے۔ ویسے ہی مریا سا ٹائم جڑا نا، منہ چسکورے رہی گئے۔ اے وی گل ہے۔ 2 مہینے۔ چھٹیاں 2 مہینے۔ ہاں۔ جہاز کون سا جی تھے؟ او تے دینا نا۔ کتھے؟ او پار سامنے کھلتا پانا، لدن ہونا وا۔ اچھا، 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 اچھا۔ او اساں وی بن گئے نے، باقی میں لوڈ آنے، اساں وی میں لدن آنے۔ اے گل ہے، او سامنے کھلتا وا، حال اس چکھڑی جی دکھنی ہے۔ زوم کیتا تے پتہ لگا جہاز تھیا آیا۔ باقی جیڑھی فلائٹ لینی ہے، لے آنا تے پھر اس کے بعد تکنے آں اساں۔ ماحول چیک کرو جی، ایئرپورٹ نا۔ ویسے میں کہ تھمب نیل لائی ہونا، سنیا صاحب لین جائی رہے۔ ہاں تے ٹھیک ہے نا، وائرل ہوئی گیا سا۔ اے گل ہے جی، واقعی جی پوائنٹ نی گل ہے، میں بانا نہ آیا گیا ہاں۔ جنہوں نے دلا ہی نہیں ہونا، وہی سوچنا۔ حسنین لین گیا ٹھیک۔ اوئے ہوئے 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 ہوئے۔ رولے پہ آ جان جی۔ ٹھیک ہے۔ کوئی پتہ نہیں اج کل جڑا۔ پکچر لائی ہونا ایک بار۔ جی؟ نہیں جی، نہیں جی، اس طرح۔ اساں کچھ جلے ہاں۔ اساں اپر جلنا سا نا جی، اساں اپر پہلے جلساں۔ ویسے تو اساں نیچے جانا آ۔ او اتھے انتظار کرنا، پر ساڑے لیے اجے فلائٹ لیسی تے پھر جلساں۔ ہائے، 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 ہائے۔ جی۔ اس طرح نہ پیا کرو جی۔ ہن تکو کہ تساں اس پیسو اس اپنی روڈا پر، ٹھیک ہے، جڑی جانے لی ہے۔ لوگ سوچسن نا جے واقعی حسنین صاحب جائی رہے۔ بکسے تو بغیر جائی رہے۔ بکسے سی بغیر جائی نے آنا، جڑے اچانک جانے بکسے سی بغیر جانے نا، اے سوچو نا۔ اللہ کی یاد کرنے کرنے نہیں، اساں اٹھی آئے ہاں، جڑی سائیڈوں ولایتی جانے ہے یا باقی کسا ملک والے بندے جڑے نہیں جانے ہے۔ ویسے ساڑے بندے آئی رہے ہیں، جائی نہیں رہے، پر اساں نے سسٹم یہ ہے کہ اساں ادھر آئی گئے ہاں جدھر اساں نے بندے جانے، جس طرح کہ حسنین صاحب جاسن جلے، تے اولا اساں نے جڑے معاملات ہوسن سارے۔ ہیں؟ اولا جاسو، او راہ نہیں آ۔ ہے نا؟ او راہ ڈائریکٹ او ادھر آسی۔ او راہ کسا ہی کونی پتا کدھروں جانے۔ نہیں، نہیں بانا، میں نہ بانا جس میں جائی رہے ہو۔ ماشاءاللہ، ماشاءاللہ، تو ویو چیک کرو حالی جی، پارکنگ نا۔ ہائے، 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 ہائے۔ نظارے جی۔ واہ جی، چس آ گئی ہے۔ چس نہ اچھا تے پیسے واپس۔ میں جرسی لائی ہے، ٹھنڈے ہونے آئے۔ نہ، نہ، جے سردی محسوس کرنے ہو، آن دا کیمرہ پچھنا، سردی محسوس کرنے ہو؟ تے جی، کونی؟ بس پھر ٹھیک ہے، پھر جلو اچھو۔ یا تکی۔ بھینو بھرو، 7 نا ٹائم ہوئی چکیا آ، جہاز شہاز لہی گیا، ہن جلے اندر تکنے سننے آں کیا صورت حال ہے، اس کے بعد ویڈیو دسنے آں۔ ہیں؟ دوحہ۔ 7 بجے والی گاڑی سی جی۔ 7:15 والی ہے، دبئی دی۔ دبئی دی۔ میں چیک کرنا ہے۔ ہاں، بندے سارے ٹھیک ہے۔ تو کول سننے رہ گیا۔ زیادہ نہیں۔ لائٹاں بند کری اوڑے نے، ہن تیار ہے، ٹھیک ہے؟ تکیا جی، تساں فیملی نال نکلی جا۔ بھینو بھرو، کافی ٹائم ہو گیا انتظار کرنے، تو کوئی مہتاب ملے۔ بابا، کیا حال ہے؟ جی اللہ شکر۔ پھر ٹھیک ہی نا؟ الحمدللہ۔ کیا، کس نا انتظار ہوئی رہیا؟ انتظار ہوئی رہیا بھائی ہوراں نا۔ بھائی ہوراں نا۔ اچھا، تو اچھنے کونی پے؟ اچھنے کونی پے۔ رپڑ پئی گیا۔ مسئلہ بن گیا تھوڑا جہا۔ یہ گل ہے۔ مطلب یہ ہے کہ اساں کافی ٹائم ہو گیا، جہاز ٹائم پر آیا یا کیا؟ اساں رپڑ پئی گیا کیا؟ ٹائم تو پہلے آئی گیا سارے۔ تساں ٹائم سے پہلے، ساڑا ٹائم سے بھی لیٹ ہویا۔ 5 منٹ لیٹ ہوئی گیا۔ ٹھیک۔ اساں ٹائم تو پہلے آیا، تاں نہیں ہلے پہنچے۔ چلو جی، پہنچی اساں جی، انشاءاللہ ایک دھیاڑا تساں نے انتظار ہونا سی۔ بابے رابطہ کیتا تھیا پہلے نال، ہن سے ہن جہاز لانے۔ ہاں، جیڑے سارے سائیڈ ہے۔ ہاں، ہاں۔ باقی اجے پوائنٹ نکالی۔ ایک دھیاڑا تساں نے انتظار ہونا سی، تساں آسو جی ماڑا جہاز 20 منٹ لیٹ ہوئی گیا۔ یہ گل ہی نا۔ بالکل۔ انشاءاللہ۔ چنگے نہیں آنے امید رکھنی جانی، باقی انتظار کر رہے ہیں تھوڑی دیر، پھر تساں اگلی سٹوری چیک کرو۔ تساں ڈگری چ، ہاں بھیا جا۔ بسم اللہ۔ اج اسی ڈگی سٹی اوڑا۔ بند کرو۔ یہ بند کری۔ بسم اللہ۔ الرحمن الرحیم۔ بھینو بھرو، گل یہ ہے کہ ایئرپورٹ اٹھی آں، ہن تساں دسی ہونے آں، اصل وچ ماڑے ابو نے چاچا زاد بھائی آئے انگلینڈ سی، تے اساں اس ایئرپورٹ نکلتے آں، اس تو بعد اساں ولاگ شلاگ تو کونی بنایا، باقی کھانا شانا کھادا، گپ شپ ہونی رہی ہے۔ پھر ولاگ ہی کونی بنتا، کیونکہ کل سویرے بھی ولاگ بنایا، کل دیہاڑی بھی ولاگ سی، کل شامی بھی ولاگ سی، کل راتی بھی ولاگ سی۔ تے فونا نے میموری کتنی ہے کہ ویسے ولاگ بنان۔ تے ہن اے آ کہ تھوڑی جی میموری بنائی اساں، چلو نال تھوڑا جہا ولاگ بھی بنی جاسی تساں واسطے۔ اے تساں کی نال دسی بھی ہوساں کہ کون آیا انگلینڈو۔ او آیا ہے، باقی اے آ کہ تساں کی امید کہ ولاگ پسند آیا سی۔ اس لیے ایک دیہاڑے کی چار پنج ولاگ بنی جان نا، تے پھر میموری جیڑی ہونی نا فونا نی فل ہوئی جانی ہے۔ پھر بڑے مسئلے مسائل بننے، پھر چیزاں اتنیاں ضروری وچ ہونیاں، یا او ولاگ ہونے جیڑے اساں ایڈٹ کری تے لائیو کونی ہونے، او کٹنے پھر بڑا مشکل ہوئی جانا۔ اس نے وچ اساں میں ایک دو منٹ کڈھے آ، کیونکہ ویڈیو ظاہر گل ہے میں کل ہی اپلوڈ کرنی ہے۔ اس بارے ہے کہ اس نا اینڈ تک میں لازمی بننا جانا، او میں کری ہونا۔ امید کرساں تساں ویڈیو پسند آئی، چینل سبسکرائب کریا، ویڈیو شیئر کری، کمنٹ اپنی قیمتی رائے دیوڑے۔ اج آخر بھائی نے کون آیا اس سطح آخری جس بندے تکی ہوسی نا ویڈیو، اسی پتہ لگی گیا سی کون آیا ایئرپورٹ، ایئرپورٹ گیا کیاں سا۔ جس بندے نہیں ویڈیو تکی ہوئی، او سوچنا سی کون کوئی آیا، کوئی گیا، کیا معاملات ہوئے۔ کہ کئی بندے سٹارٹنگ تکنے، کئی درمیان تکنے، کئی ادھا تکنے، او میں پتہ لگی جانا آیا۔ اس مارے آ کہ ویڈیو جیہڑی ہے نا پوری تکیا کرو، سکپ نہیں کرنی۔ کل ملساں اگلی ویڈیو وچ، اپنی دعائیں، میری پوری مدد یاد رکھسو۔ اللہ سوہنے نے حوالے۔